12 октябр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар тарабхонаи Сафина бо 100 нафари ятимону маъюбони 4 ноҳия аз ҷумла Ванҷ, Дарвоз, Шуғнон ва Рӯшони вилояти мухтори Кӯҳистони Бадахшон мулоқот намуда суҳбати самимӣ оростанд. طبق اطلاع مسئولین ҳоло дар ноҳияи Рӯшон қариб 240 ятим аз ҷумла 7 нафар ятими кул ва наздики 100 нафар шахсони маъюб ба қайд гирифта шуданд ки ҳамаи онҳо таҳти таваҷҷӯҳу ғамхорӣ ва парастории ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор доранд. ҳоло дар ноҳия барои ба таълиму тарбия фаро гирифтани онҳо як мактаби интернати ҷумҳуриявӣ ва як мактаб интернати назди мактабӣ фаъолият менамояд. дар паноҳи шумо пешвои муҳаззам ما خود را به کس و تنها احساس نمی کنیم. آن شرایط خوب و مناسبه که با سعی و ابتکار شما برای ما فراهم آورده شده است ما را وادار می سازد که برای صیقل دانش و ملکه و آموزش کسب و هنر سعی و تلاش دوچند کرده در شکوفایی بیش از پیش تاجیکستان عزیزمان حصه سزاوار گذاریم. با دوره به دوره تحکیم بخشیدن مؤسسه های تعلیمی برای کودکان یتیم و بپرستار که با امر تقدیر از پدر یا مادر محروم مانده‌اند، سطح و صفت نگاه و بین آنها در مؤسسه های تعلیمی به مراتب بهتر و خوبتر می شود و این روند آینده نیز ادامه می یابد. خرسندی آور است که در پیروی به اقدام و تشبس‌های انسان دوستانه پیشوای ملت در تمام شهر و ناحیه‌ها از طرف شخصان علاهیده به یتیمان و بپرستاران، معیوبان و عائله‌های نیازمند پیوسته کمک رسانیده می شود. پیشوای معظم ملت هزاران بار شکر میگویم که بر سر ما شما بر این سروری با اعتماد است. من همچون آوازخوان در آزمون‌های جمهوری تاجیکستان وطن عزیز من در آزمون و چاره‌بینی های سیاسی و فرهنگی شرکت دارم و خود را در پناه شما خیلی خوشبخت می حسابم. یتیمان و معیوبان صحبت و واخوری امروزه را بی‌صبرانه انتظار بودند، زیرا به اندیشه آنها سخن‌های انسان دوستانه پیشوای ملت به زندگیشان امید تازه می‌بخشد. سخن‌های پدرانه روبر دولت با این کودکان البته روح الهام تازه می‌بخشد و آن هدایت‌هایی که از جانب روبر دولت می‌گیرند اطمینان می‌رود که همه آنها در کار و فعالیت و تحصیل هر روزه خود آنها را سرمشق زندگی خود می‌نمایند. سرور دولت به یتیمان و معیوبان لباس، شیرینی و دیگر تحفه‌های ارزشمند تقدیم کردند که این باعث شادی و نشاط آنها گردید.